عام مردم ءِ گپ جنگ وتی جاگہ ءَ، بلائیں بلائیں لیڈر و رہنمایاں گوں گپ جت، نہ صرف وت گپ نہ جتا بلکہ مخلوق ءَ ہوں گوشتا گپ مہ جنے۔ خوف و ہراس انچیں ماحولے بیتا، آئی پروشگ ءَ حق دو تحریک کامیاب بیتا۔ بی این پی مینگل یلہ دات و حق دو تحریک کہ تو جوائن کت، ایشی اصل سبب چی ات؟ پیسرا کہ استیں ما حق دو تحریک کہ نہ بیتا، مارا کہ سیاسی مردمانا ہر وہدا شگان جتگے کہ ودا زر برباد بئیگیں، شما ہچ نہ کنگے۔ بارڈر سرا مخلوق بزگ کنگ بیتا، اے چیک پوسٹ بیتگاں، مخلوق پیسرا شگانی بیتگیں، ہنی مخلوق مارا دعا، نیک دعا کنگیں۔ ایم پی اے شما، وزیر اعلیٰ شما، پرچا ہمے پریس کانفرنس ءَ پدا گوشی من قدوس بزنجو ءِ منت واراں۔ حق دو تحریک سرپد بی، بلوچستان ءِ مستریں درد ہمیشیں، بیگواہیں بچانی دردیں۔ اختر مینگل نہ، ما گوشتا ابلیس ہستیں مئے بچاں بیاری، ما آئیا بھی گلائش کنیں و وشت کنیں۔ باقی ہزارانی کچا کہ حق دو تحریک ءَ گوناں گوں جذبہ ءَ و وتی باندات ءِ امیت ءَ پو، پمے خاطر وتی باندات ءَ پو کہ ورنا پاد اتکگاں تو باندات روشنائیں۔